السلام عليكم ورحمة الله وبركاته. مساكم الله بالخير جميعا. البارحة كان انعزالي حاتم والأفكار ضيف، كرامته نوم العيون وراحة عروق الخفوق، واقف على الشرفة بلهفة عاشق يرقب وليف، أدور اللي يبري جروحي من جداد الطروق، مشدود لين الطير حول يلقط فتات الرغيف، ولا لقيت اللي شافي قلب من عام محروق، ما يحرق القلب النبيل ويرهق الفكر النظيف، إلا الخطأ المدموح بيثار وتبسامه وذوق، حتى لو انه مات ساعة بان ما سمع وشيف، أنا أسمعه في كل نبرة وانظره في كل موق، ما بين تأنيب الضمير وصنعة العذر اللطيف، أغوص في الماضي وأحس إني من الحزن مخنوق، لو إن عقلي ذا السنة هو عقلي بذاك الخريف، جنبت من سقت الخطالة سوق راعي نوق نوق، زليت لو إن عقلي ذا السنة هو عقلي بذاك الخريف، جنبت من سقت الخطالة سوق راعي نوق نوق، زليت واللي يدفن الزلة هي لمبتها ضعيف، وأنا قوي وأدرى على وجهي وأخاف من الحقوق. زليت واللي يدفن الزلة هي لمبتها ضعيف، وأنا قوي وأدرى على وجهي وأخاف من الحقوق، والعذر لو شرف حقير طبوع ما حقر شريف، كل عذر يا منهلي لا نشفة رياق الحلوق، يا سيفي ودرعي أنا لك في الزمن درع وسيف، معك من الحشمة إلى الفزعة إلى نزف العروق، يا سيفي ودرعي أنا لك في الزمن درع وسيف، معك من الحشمة إلى الفزعة إلى نزف العروق، المبصر إن الله كتب له زلته يصبح كفيف، والجهل ليل بدون بدر نظرة الحكمة شروق، يغلى رفيق رضاك عندي بحر له غبة وسيف، وأنا وصلت السيف لكني إلى الغبة أتوق، يا نفسي يا نفسي التأنيب جاني والعذر حد رهيف، تبسمي يا نفسي الذربة وطيبي يا فتوك. سلامتك.